السلام علیکم دوستو، میں تساݙا جی آر خان۔ جیویں تے میݙی اصل ٻولی سرائیکی ہے، پر سندھ نال اتنی محبت ہے جو اپݨی ٻولی ہے وسر ڳئے۔ سو جو ݙیکھاں ٻیٹھا ٹک ٹاک تے شتاب زرداری صاحب ݙاڈھا بھلا پیا لکھیندا ہے، اوندے کجھ سٹاں تساں نال شیئر کریساں میں۔ شتاب پیا لکھیندا ہے تے کیڑھے نیاپے پیا مکلیندا ہئیں، اساں پیار کݙوکے پل چھوڑے۔ ہݨ سلام منجݨ دا کیا فائدہ، جݙاں پیر اساں نی جھل چھوڑے۔ تیݙی مطلب والی یاری ہئی، تیݙا پیار بو مٹھ دی واری ہئی۔ تیݙے کوڑے سارے وعدے ہن، تیں جھٹ پٹ پیار بدل چھوڑے۔ تیݙیاں فوٹواں کوں میں پھاڑ چھوڑیا، تیݙیاں خط چٹھیاں کوں ساڑ چھوڑیا۔ تیݙے چھلڑے بھی بے غرض سڄݨ، میں ہتھ چوں لاہ اچھل چھوڑے۔ کہ ماݨھوں دل ݙکھائی ہئی، پچھے یاد شتاب دی آئی ہئی۔ کہ ماݨھوں دل ݙکھائی ہئی، پچھے یاد شتاب دی آئی ہئی۔ نہیں ٹھاہ تیں نال کرݨا اصل، اساں فیصلے کر اٹل چھوڑے۔ کیڑھے نیاپے پیا مکلیندا ہئیں، اساں پیار کݙوکے پل چھوڑے۔ ہݨ سلام منجݨ دا کیا فائدہ، جݙاں پیر اساں نی جھل چھوڑے۔ اے ݙاڈھی خوبصورت الفاظ، سادی ٻولی، مطلب کیݙا مزہ ہے ایں ٻولی چ۔ مٹھی ٻولی ہے میݙی ٻولی۔ ہا، میݙی سرائیکی، میں اپݨی سرائیکی ٻولی تے ݙاڈھا فخر کریندا ہاں۔ پر یار، سندھی دی ول ڳالھ الڳ ہے۔ سندھی ٻولی کمال دی ٻولی ہے۔ میں کہندا ہاں تے سرائیکی، دوست میکوں آکھیا سن توں سندھی ڳلیندا ہئیں، سرائیکی کونی پیا ڳلیندا ہئیں، اپݨی ٻولی وسار چھوڑی۔ میں انہاں دوستاں کوں ایہو ہی آکھیساں تے سندھ دے متھوں اپݨا خاندان سڄا، اپݨی جان نثار کراں تب تھولی ہے۔ کیوں تے سندھ اوہا دھرتی ہے جیں میکوں پالیا ہے، جیں میکوں علم ݙتا ہے، جیں میکوں ایں جگہ تے پڄایا ہے۔ اڄ میں تساݙے سامھوں کیمرے تے آ پیا سڳدا، نہ تاں میں تاں صفا ڄٹ ماݨھوں ہاں۔ میں کیمرے دے سامھوں کیویں آواں ہا؟ میکوں خبر ہی کائنی کہیں شے دی۔ نکورا ڄٹ جیئں تھیندا ہے، میݙا ڳوٹھ سڄا ڄٹ آ، میں خود ڄٹ آں۔ شاید ہی مطلب کجھ ماݨھوں میکوں ڄٹ سمجھدے ہونا، ڄٹ سمجھدے سٹھی ڳالھ ہے بھلا، کنہاں دا نظراں چ تاں اساں اݨ پڑھے ہیوں۔ پر یار، سندھ نال وفا کرو۔ سندھ نال جیں وفا کیتی نا، او ماݨھوں کامیاب تھی ویسی۔ اتھاں آیا اتھاں تھیندے ہن، مسئلے بھی تھیسن، مشکلاتاں بھی آسن، ماݨھوں تساں کوں ٹکیسن، ماݨھوں تساں کوں باغی سݙیسن۔ پر محبت دی سیما انہاں سبھݨیاں کنوں پار اڳتے ہے بابا۔